بجد قلتم زوجي دفين زركب እግዚአብሔር ካባል ሁሉ ይሞ ለዛ ዘውጅ እዚያ ትንኪራ ወይ بحدش السررحة سرحو جمير له كابتقن محجي تفلطو بحدش قدي طلباتكم كمال انه تدالي له ባህላውን ዘመናውን መግብታት ፍሪያት ባህርና እንስተማኦሩኑ በመኩራት ከሻኑ ዝዳሎ መግብታት ጆባ ይወኩም بتخلنا تصبق مع حزاي ناس قاعدة ترايدي مقبون كأما هاني أكمل زبالة ود جزار أخن سخن فتخيل طعمي مقامي عبزي أنيفرسال ما تغيرنا طعم تبو محزي ليه تحونا مرعى بستقدرنا يا خبي ستيلار بجك هزون ناي باركينا غوغلوت كم زلنا عند حبرنا سناي ناي مزنقع مشيت كوبرلكم نمنا أدراشنا أبجزا باندا بقلبات بحلاو معدن ستيلار بار اند ريستورانت سلام تغتاتلتي سول ميديا بزلهم وسلامكم يبزع حدك اسكنتس ايرتراونت كورمنت ايمرس انداولكم توم حدث من سول ميديا زغنكم سبسكرايب كوم غانا كل نغبات شير بولو كبرات تغتاتلتي خمزي ابر السفري وزلهم سعود عرب مخري كبر بريزيدنت هاجري ايرترا اتكبيرا زبل زعبا حزنا مصينا لنا بمجمرتا حساب مترشا تكاتاتلو يعدمكم كلاتكم كان لايك هاي توحدو أبز حلف أوان بروفيسور حسن سعود عرب أب يمن كمها أب سودان زكاير زنبرة قلتوف من لواتات كرة متجمرة انتاي داي ترخيبو إذا قد دايزي سعود عرب أب يمن قلتوف لو تتاتريا لا أب سودان قلتوف لو تتاتر اللزبل زعبا أزارابي كوينونير زعبازي بروفيسور حسن انتاي يونيرو كمون حدا خابتهم فلوطات بوليتيكانياتات ناي سعوديا بزعبا انتاي دنيرو كما بقس خوننا مصر وصا غدايات ناي سعود عرب كا امو نغيد በዚያ አጋጣሚ ለሞላው ኢትዮጵያኖች መቀነታችሁን አስራችሁ ሀገራችን ወደ አዲስ ጉዞ እየሄደች ነው ያለችው ያቺ ደግሞ ከሩቅ ገንዘብ ምትል እኛን አዋርዳ ዋና ከተማችን ገስታ መሬታችን ገስታ በአገራችን በባሪያነት እንድኖር ምትፈልገው ቀኝ እጇ ተቆርጧል ሰሞኑን ደግሞ በሚቀጥለው እግሯም ሊቆረጥ ይችላል ካሁን ወዳኛ ቀጠና ላይ እና ቀይ ባህር ላይ ምንም የምታደርገው ነገር የለም ይሄ ሁሉ የተቀነባበረ ነው አየህ የሚገርም ይሄን ሁሉ ስታደርግ ግብጽንም ከበባው ስታስገባ ሱዳንንም እንደዛ ስታደርግ የግብጽም ሆነ የሳውዲ አመራሮች ተኝተው ነበር የሚገርመው ነገሩን ገብቷቸው በጣም በጥናት እንትን ያሉ የኤርትራ ፕሬዝዳንት ነበሩ ፕሬዝዳንት ኢሳያስ መጨረሻ ላይ ሄዶ እሳቸው ለግብጽም ለሳውዲዎቹ ተኝታቸዋል ከበባ ላይ ነው ያላችሁ ቀጠናው አደገና ላይ ነው ያለው ብሎ ካስረዳቸው በኋላ በሳምንቱ ነው የመሬት የሳውዲ አረቢያ ጦር ኤርፎርስ እና ምናምን የኤሚሬትን እጅ ቆረጠው ስለዚህ ኤሚሬት ካሁን ወዲያ ቀይ ባህር ላይ ማትመጣም ቀስ ብሎ ደግሞ ነው የምመኘው ወንድሞቻችን ሶማሌዎች ተባብሮ ከዛ ካባረሯት እንደተለመደው በሰፈራው ዛው ትቆያለች ይላል ለሞላው ኢትዮጵያኖችም ይሄንን ጉዳይ እንዲከታተሉ ፈልጋለሁ ምናልባት የነጻነታችን ቀን ይቀርባል እላለሁ هراي أبيتا زلوا ورقي درجة شركة فبوها تراها زلوا ما شلوت محصل إجراها زبحال مسلاتات هذا كذي تجاجي خا رموني كور بريزنت سياسة خوركي دحري ناب السودان كمون ناب جبسي ناب سعود عرب عدت دحر مكيادو بروفيسور حسن مخري ناي كور بريزنت سياسة خوركي أبيمن تلطف زخانة من لوات كمون ناب السودان يرى له كبل إذا مخرنا يكون بريزنت سياسة خورك مخرنا إيرترا مخانو هذا كابتوم العلوات بوليتيكانياتات ناي سعود عربون زتزار وزروان يرمو كتحزوكم سلز دولو خير زي مخنياتا كنا كندكس كنتس إيرتراونت كبور من النت نبن مالت خمسة تليان زبولو إيرتراون حماق حاسين يلن
ترديهمني بعلم كحمكو تدليلهم بعلم كصنفو تزيدلهم كل جزء إرتراوي تعواتاي انتاي كومو سلازخونا ويكا خومو سلازخولتو أمنتاي كنبرونا تانيحوم تاجالبوهم حجي دا تقمتلت سلاتغيزلا تتصحينا دابرغة ناتهم تصحيكا اندات سلمتت ياتغيزلا خمتخور جنرال سبحات افريم زولو نحنا حجي مفتح ناي عالم كوينا اتزلنا بوتا ويكا اتزلنا كارنا أفريكا تي ميتي وحسنة ستا سلام أو حسات خيزلا هاجر تا أنكو إيرترا بوشت أو عاقمة نغيد بروفيسور حسن سميحهم لهم اتبع عرب كاخذوا مكم مزخخار في رقبة محمد بن زايد قتل ليبيا من خليفة حفتر وابنه صدام في رقبة محمد بن زايد صومالي لاند انفصالها نعلم صومالي لاند هناك مشكلة بين الصومال الإيطالي والصومال الإنجليزي الذي هو صومالي لاند الصومال الفرنسي صار دولة مستقلة جيبوتي خير من عرف مشاكل الإمارات الرئيس الإريتري أساس أفريقي أتوا بموانئ دبي وموانئ أبو ظبي يودون أن يصنعوا عنده أمور عندما قال لهم ابنوا بنوا وانتهوا وعندما رأى سلوكا غريبا قال اخرجوا غير مأسوف عليكم بلا رجعة وذهب إلى المملكة وقابل الأمير محمد بن سلمان ولي العهد رئيس مجلس الوزراء وقال دولة صغيرة تعبث في المنطقة لقد أتى فخامة الرئيس أساس أفريقي وبلغ في محمد بن زايد أنه لديه سلوك لا يتوافق مع المنطقة. يا سيدي الجامعة العربية بها 22 دولة عربية إريتريا بعض الدول التي ليست عربية ولكنها على البحر الأحمر أو في القرن الأفريقي تأتي دول مراكبة بمعنى تحضر معنا لأن لديها هموم البحر على اعتبار الجغرافيا لذلك نحترمهم. كبر بريزيدنت سياسة أفريقي نسعودية هم نجبت ويكا تسو انتاي تقولوا لهم تسألين إمارات عرب نعاقتكم زوجتكم أيقونة كبلعكم يو دحر السودان ناب جبسي دحر جبس خاء ناب استفال عليه بيمن جيرو خاء نسعود عرب تباتاتناكم سلازخونا ويكا دحر مبالو كاب يمن تتقراري قوم وزيوم رئينا مالتي دحر يمن كنتا قاتيمو من دحر دايلنا إذا حجة تذكر دلا إذا حجة تتأف إذا دبي مالتيو إمارات عرب مستأنا يتي أفكارنا أفريقيا زوحز دلو دم كاب ليبيا تحسكا السودان أب صومال التا عبي تراس تتصاوتت نمبتتان إذن أفكارنا أفريقيا زركبا ومخا أب سمين أفريقيا تركب ليبيا أم نبتتان عبي تراس نبرا إمارات عربية هجي تي أملاخ كل جزء نحما حليف سلاد صحو تحما كا بعد سفيتا تقح مولا ترح زي كونس تقوس مولا تقح مولا زي كونس تقوس مولا سلازي إذا قد دايز خاط صبو يزخيد الله خغط سلي زلوا كابز زلوا بتاعت أتصاف خغط سلي زلوا نحنا سالات تصنع من قصي إرترا كم زخ الصبر وتصرحهم ل10 عامات ل10 عامات من طارو نابي كم زعلب زفلت مرحينة من قصي إرترا سلازلوا امبر ازي اب سودان استجبره زيركا ناب إيرترا استحسبي ازي اب ليبيا استحسبه زيركا اب إيرترا استحسبي بعصوان كبان زبلوو اب تግራይ 2 عامات 3 عامات 10 عامات بزي جيبوتي سنعا فورميلكا كلنتن اب قرن افريقيا زلوا إيرترا زغونه ነገር ከይትእቱ ከይተውጽእ ተባሂሉ ህዝብ ኤርትራ ተባታቲኑ አንጻር መንግስት ኤርትራ ንኽልዓል مدهانيت كي ترفه بوزح نجارات تسرحيو حزب إيرترا جن نقول له محلقات سجيرو مساسي لواتيلو ذا سواينا خندق اسكنتس إيرترا ونتكور من تايمرس نبل بجكا الصافيحة مبلع هجرات عرب بجكا الصافيحة مبلع نجار ويكاتي تخدموا بتصالحو أكايدا بوليتيكا خنزناي دورهو كل جزء كام مترو أرحقا يتحسنه أقرأ زولو ترمرها ناي منقسي إيرترا بوليتيكا أكايدا لكع خمز ناي نسري أكايدا سلازغونه نعاتهم جنزب كلهم يخل جن شربيلو ما عنده رئيس يلا رئيس سلازي يلا قدني هم بعال كبر بريزيدنت سياسة فرقها قلل سبات هيكونوا بحاسين ود حاسين بمكران بشجرن بكل نجارات تسحيلهم زوجو مصحافي
تقديحها زي ودا وكيانوس قديحها زي ودا وكيانوس نفس وكف أركان تقرالاي إيرترا بتعمي تقديحي زي ودا تاريخ ويكا فلتة تمكرم زلوي يعني زهورة نقرتا الهيوت تمكرم تمرت تطرح أخالي يكون تمكرم نحردا ديبلكا ولا أبزغنا صراحة تقول نحردا غيكا إكسبرينس يهاتبال انتاي تمكرم لك يهاتبال إذا بتمكرم زحالفة هزباو جنبار أبز حجوان بتعمي أبز بكوناتات لنا نخي انتايو ترخيب نزبل حتى منيستر واتساب قدايات ناي سعود عرب كده مسلسة 4 معالتي حنت فيديو سمعكم ناي كور بريزنت سياسة فوق بزعباتا ناي باقعين ناي زبن حجي منيستر واتساب قدايات انتايو حدا نقر تنفلت لنا حجي انتايو الكريديت زبها النقران حنت درف توصمو نايتي قطاماي نايتي زياماي نايتوم كرار ظهرمو نايتوم كله او يتصحف اذا كريديت كا بليز كبرى تخاتات السوشيال ميديا اتوم اب تويتر تنطفو اب انجلش ديو اب عرب ديو نزل ناي كور بريزنت سياسة فوركي ناي بقى جنرال سبحات افريم ناي كالوت ايرتراويا كمزا عينت كمتسو خلو الله قبا بيلكم منقس ايرتراون اقدمو كمزن إلو نيري إلكا نت كريديت كتقمطو بتعمل صبوي حجي سعوداويان قصال بريزيدنت سياسة فوركي اب قال محتد زاربونير ويكا تسو ابزو بازي بزح نغرات كتغبرو تقوليهم عقل لكم سرحلو ندابله دارغا ساتهم ግን እዚ ዝመጽ አይመሰለውም ነይሩ በጀካ ሳፊ ሐመብላ ካለቆም ነገር ወን አይነወረም ለህዝብ ፍልስጤም ከማን ድምጽ ሆኖ ወይ ካሉን ማለት ጂ እታ ጉዳይ አምነውሰም መስመጻቶም ታናይ መርገጽ ናይ መንግስት ኤርትራ ያባ ሐቂ መንግስት ኤርትራ ተስተኸተሎ ወደ አከር እንዳበልዐ ሆምኻ كل نجار شجرن مكران عند حلفة كبرتين من النتاج شيء أيهبني زبل أكايدا دايما سيرترا أبز الجوان سعوداويان جلب لنومه بعربيا سبوق يرخا ترجمة سلزله كبرات خاتاترتي أواسا سلدنا مولين مزناي بريزيدنت سياسة فوركي الله جبابيلكم سابتايتل صحيفكم before after زبل نجار كابسويل كان يزوم تصارفتي ابز فيديو شركه تتبلو خابتوعلو بستخاركم كم زعينا سراحه الكريديت ويكاتيناتنا نجرس كنبلهم كلاله احنا كوينا يرينا اختبل كتكلالك دقيق انتهي دنيرو نسمع يومو طواتاتنا موداتوه نزي بعالم درجه زقلابه دلخنتات نابينا بيكبل اندحلنا هجي تنقحت أبتزلع على درجو بسيحو حرياتاتن ونساتن ناتن كوسنا لون أنا وحال دحل وكادر له دبها الزرباح تمسه ناي نقص عبدالله ناي مادرين أوربرايت زانتالو ناي زبئي نوح أنت إيمانياتو نحن نحن وكمنا وتبلغ الله مسلم سلا هذا قواصاصي حلاوي خلبي خمسلو زبي خيبلع مالتي تزبي كابتن طري مايتو غاسا حنتتل من الباش ابصوم من وسد نيرو اجي تحلاوي كلبي مسمصه مغبنعو فضلي ما قدن كابتن اطالي دوبو اما عاد حنتتل بلع اين حشك حاجي ومرايو هذا نقص عبد الله ده هو مسلاي مالتي ما ادري لو برايتي الواد بانو اذا انت له ولا هيجي تزحل وكا كابتزاسكا 10 اسم ده بلع وينو اين انت عرم موداتا نقلت يوم تحرم ما يتغلينا موداتا ግን ከምዛ አይነት ቅኒትና እምሮ ደለዎ ዝምድናታት ምዕሩይ ዝምድና ይኮናል نربح كله زخيد زندنا يقولان ስለዚህ ሕርያታትካ ክትፈልጥ ክትክል ኣለካ ሓላዊ ኢልካ ደምፀኻዮ ወይ ዘራይ ኢልካ ደምፀኻዮ እንድሕሪ ካብቲ ፀላኢኻ ዝኸፍአ ሳዕቤና ደውርደልካ ኮይኑ ሕርያታትካ ክትፈልጥ ክትክል ኣለካ ብዘይብኡ ግን
ዝምስላታት ፀብዑ ገዲፍካ መጻኢ 5-10 ዓመታት ናበይ ገጹ ኸይድ እዩ ናይዚ ሕጂ ንሪኦ ዘለና ጥራይ ኣይኮነን ስለዚ ናይ ዞባና ሃገራት መንግስታት ሕሪኦም ከመዕራርዩ ይኽእሉ ኣለዎም ከምዚ ኢሎም ከቕፅሉ ኣይኽእሉን ዝኾነ ሰብ እውን ክፅበዮ ዝኽእል ነገር ኣይኮነን ምስ ከምዚ ዝኣመሰለ ዓለማውን ዞባውን ምቅያራትን ለውጥን ኣተሓሳስባታት ናይቲ መንግስታት እውን እናቐየረ ኸይድ ኣሎ ኣብ ውሽጢ መስርሕ እዩ ዘሎ ኣብ ምስግጋር እዩ حراي كبرات تغتاتلتي منستر وصا غدايات ناي سعود عرب توم بواسا ويكا تيليجرام زي تطقمو ملتي اتا بقانقا عرب كابزي اخت قرصوا سلتقولو تسمعكم اتا ترجمه خا بحطر زباله خنغروكم بتعمي صبا دستي دس دبني نعنا واقع كيلناي ابزي حجي خا اب نفسن حاو مسمصن نغزن بعلن قبل قوتيتن كحلوهم إلو مامصيمو بعلم كدكور ويكا نفسهم كمان كتلاخلو ايكالو اجي اسكنخي حاز ود حاز شاروار كاتابولو تا شاروار ولو منتاي هم كتلايك توقو نخامچا ويكا نشاي كوزيبلنا كتلايك شير بايت كوكو نغيد سمع شير ولو المملكة العربية السعودية وحسب ما أعلم كل الدول العربية لا تضع سياساتها بناء على مصالح الآخرين تضع سياساتها بناء على مصالحها هي وسوف نتابع مصالحنا وسوف نستمر في صياغة سياساتنا بناء على تلك المصالح بغض النظر عن وجهات النظر وسوف نبقى في نفس الوقت منفتحين للحوار مع جميع شركائنا غربا وشرقا لضمان أن يكون هناك تفهم كامل لما نقوم به وليكون هناك سعي لتحقيق أيضا هذه المنافع المشتركة المنافع المشتركة ليست فقط لنا مع الصين لكن لنا مع أمريكا لنا مع غيرنا ونحن نسعى خلف مصالحنا ومصالحنا نجدها في الغرب ونجدها في الشرق وأينما وجدناها سوف يعني نعمل على تحقيقها حراي منستر وصا غدايات عرب لؤل فيصل بن فرح اب امريكا ناي مصقع زمن تزازيمو يو اب امريكا ناي مصقع زمن تزازيمو يو هاجر امريكا اكو نبعلو بريزيدنت امريكا ابز زوبا ويكا ابز زلنايو ننفسو خكلاخل زي كاله كمي ابيليون عنا خكلاخل لنفسهم كو خكلاخلو زي كالو خمي غيرو يمنعنا خكلاخلونا امريكا ناي مصقع زمن تزازيميو ينافيس يناف فبلو داي كمزي اي ادلي كمزي اي داي كمزي اي ادلي كمزي اي يدغم منستر غدايات وصاي سعود عرب لؤل فيصل بن فرح اب امريكا ناي مصقع زمن تزازيميو بريزيدنت دونالد ترامب نهاغرو اكو خكلاخل ابزي كولل اوان كميغيريو نعنا خكلاخلنا ياكل بدا حجي اصوار كاب امريكا اينغز زبل ابز حلف اوان مدب صريح منيره سمعهم ونيركم كل سمايات ناي سعود عربي يكون اول مريت بحري تتقيما لايران نخي تحرم ابز حجي وانكا سعود عرب مس باكستان زمدنا بمفتار صبو زمدنا بمفتار اصوار كباكستان تعد كمزلا نبره يا نبره خوينو سعود عرب تبع سقم توسيدالامو هو بريزيدنت سياسه فورتي زدزر اود زرئي من حفيسمو حجي سعوداويان حفيسمو يا كما رخيكم مدكيره وكل جزء አንጠልጥል አቢልካይ ተወስዶነ አንጠልጥል አቢልካይ ተወስዶነ ካመን የምዝ ነገር እዚ ኮፒ ኤንድ ፔስት ገረሙ ካብ ኤርትራም ገረሙ ከምዛ ቀድማ ቢለ መበገስ ሁሉ ክፈላሉ ፕሮፌሰር ሐሰን ከምጋቲ ፖለቲካ ተንታነ ክሰምዑ ጸኒኹም እጂ ካብ ሚኒስትር ወጻ ጉዳያት ልክ ዓምታ ናይ ፕሬዝደንት ሲያሳ ሆቲ هو نتخلب حلو ما بصيمو تخلب ግን ገበል ጎቲትሎም መጪ ስለዚህ ያخلنا ለሕጂ ዝብል ካብቲ ጽኑዕ መርገጺ ወይ ካ መግለጺ ከም ትሪኦ ደለኹም ጋዜጣው መግለጺ
ሕጂ ደቂ ኤረይ ፕሊስ ብዝተኻለኩም መጠን ምስና ይኩም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ አላግባ ቢልኩም ንሕና ዝበልናዮ ቅድሚ ሕጂ ቢፎር አፍተር ኢልኩምስ ሸር ተበልኩም እንታይ ትጎድለኩም ክስተ ሓሪሳ ክስተ ተፃሪፉ ክስተ ቢሉ ከኩፍኡ ሸር ካብ ምባል እዚ ንዓና ከም ኤርትራውያን ክብረትና እዩ ኩሉ ግዜ ከዓ ከምዚ ደራፋይ ነጊሮኩም እዩ ደርፊ መሰውፀ ሽሙ ይገብረሉ እዩ ኩሉ ነገራት እቶም ኣብኡ ዝተሳተፉ ከይተረፉ ኢድ ዘለዎም ኣብኡ ይፀሓፍ እዩ ንሕና ከም ኤርትራውያን ከዓ እቲ ናትና ዘሎ ነገራት ከዓ ብፅቡቅ ነገር ከነቃንሖ ነቲ ብሕማቅ ኣብ ልዕሊ ኤርትራ ክካየድ ዝፀንሐ ናይ ሓሶት ዓለም ስለ ዝፀንሐት ኣብታ ናይ ሓሶት ዓለም ግን ኤርትራ ኣብ ናይ ብሓቂ ዓለም ትነብር ምንባራ ዝገልጽ ሓራይ ንኸይድ መጀመርታ ኣብ ኢትዮጵያ ዘለኹም ኤርትራውያን በዝጋጣሚ ጥንቃቐታት ክትገብሩ እዚ ዝኸይድ ዘሎ ትሪእዎ ኣለኹም ብጣዕሚ ካብ ግዜ ናብ ግዜ እንዳኸፈ እዩ ዝኸይድ ዘሎ ሕጂ እውን ስነ ጥበባዊ ቴዲ ኣፍሮ ዶ ገለ ዝብል ኣምፂኦም ኣለዉ ተኸሊኡ ዶ ከምዚ ዶ እንታይ ደቤዶስ ዶ ገለ ዝብል ኣሎ ኣብ ዝቐረበ እዋን እውን እቲ ጓይላ እቲ ሳዕስዒት ናብ ኣዲስ ኣበባ ገፁ ወይ ከዓ ተሓንበለ ስለ ዘሎ ካብታ ኣዲስ ኣበባ ክትወፅሉ ትኽእሉ መገድታት ኣነ ይፈልጦን እየ በዓል ኬንያ ገለ ዩጋንዳ ስለዘይፈልጦ በዚ ኺዱ በዚ ኣይትውፁ ክብለኩም ኣይክእልን እየ ናብ ትግራይ ኣትኹም ግን ኣብ ዓድኹም ክትኣትውሉ ትኽእሉ መገድታት ፅቡቅ እዩ ከምኡውን ኣብ ትግራይ ዶ ዋላ ካብ ኤርትራ ናብ ትግራይ ትሰግሩ ዘለኹም ከዓ ብጣዕሚ ናብ ሲኦል ትኸዱ ዘለኹም መገድታት ብምርጫኹም ስድራኹም ኣብ ሕማቕ ነገራት ፅባሕ ንጎ 130 ሚልዮን እቲ ዓዲ ናብ ዝኸፍአ ደረጃ ይኸይድ ስለ ዘሎ ኣሜሪካ ከይተረፈት ኣብ ዝሓለፈ እዋን ኣጠንቂቓ ነይራ ኢቨን ኣብ ኣዲስ ኣበባ ከይተረፈ ምንቅስቃሳትኩም ተጠንቀቁ ዝብል ንዜጋታታ ኣጠንቂቓ ንሕና ከዓ ኤርትራውያን ፅባሕ ንጎ ድምፂ ኩኑና ኣብ ወለጋ ኣለና ብኣዲስ ኣበባ 4 ኪሎ ተኽስሎ ዶ ገለ ዶ ከምዚታት ዶ ገለ ድምፂ ኩኑና ደይኮነስ ወላ ሓደ ይትረፍ ድምፂ ክንኮነኩም ሕጂ ኸማን መንግስቲ ኢትዮጵያ ንዜጋታቱ ክከላኸል ኣይከኣለና ዜጋታቱ ከም ኣብነት ከሪአኩም እዚ ኣብ ኢትዮጵያ እዩ ዱረት ወቦን ዱረት Bazen duba de Abe هاراي نحنا ننقر لنا صباح نقو كم سول ميديا زي كل نقر كقبر عيد الدنيا تازقنا بليس هجون دقيمة دقاقيمة ኤርትራውያን ካብ ኢትዮጵያ ውፁ ከምኡውን ካብ ኤርትራ ንኢትዮጵያ ደገለ ተሓስቡ ወይ ከዓ ኮሚታት ገለገለ ነገራት صباح ንጎ እዚ ትሪእዎ ኣለኹም ኣብ መገዲ መኻይን ዝኸዳሉ ከምዚ ዓይነት ማለት ኣብዚ ድፋ ኣቢሎም ሕጂ መን እዩ ክበኺልካ መን ይኽልቅሰልካ ምታዋይ ምዃኖም ትሪእዎም ኣለኹም ከምዚያ ተቐይራ ደላ ተዓዲ ኣዲስ ኣበባ ጥራሕ እንድሕር ኢኹማ ኣብ ኢቢኤስ ሪዩ ባቃ ብሪቕሪቕ ባቃ ገለ መኪና ገለገለ እዚ ናይ ሓሶት ናይ ፌክ ስለዚ ጥንቃቐ ግበሩ ማዕረ ክንደይ ኣብ ልዕሊ ኤርትራውያን ከዓ ፅላኣት ከም ዘለዎም እዚ ናይ ቴዲ ኣፍሮ እውን እተን ማሕበራዊ ሚድያ ዘየለ ከተኣሳስርዎ ጀሚሮም ኣለዉ እዚ ከዓ እንታይ እዩ ዝኾነ ነገር ኣብ ልዕሊ ኤርትራውያን ዘለዎም ፅላኣት ፅባሕ ንጎ ግዳይ ከይትገብሩ ስምዑ እዚ ቴዲ ኣፍሮ
ህዝባዊ እምቢተኝነትና አመፅ መፈንቅለ መንግስትንም ጭምር ያካተተ ነው። መንግስት አንግቦ ከሰሜንና ዲያስፖራ እንደተቀረባበረ ሚስጥሩ በእንጂ ክስ ገባ ነው። ቅንብር ነበር። የመፈንቅለ መንግስት ቅንብር ነበር። የህዝባዊ እምቢተኝነት ቅንብር ነበር። ኢቶሪካ የሚለው ራሱ ህዝብን ለመቀስቀስ ብቻ ሳይሆን ህዝባዊ እምቢተኝነትን ለማምጣት ነበር። እነ ጀዌና እነ ልደቱ ያሰቡትን ህዝቡን የሚቀስቀስ ሸዋሸዋ ነበር። ጋዜጠኛ እምቢ አለኝ፣ መንግስት እምቢ አለ፣ ዘፈኑ ተከለከለ፣ እንደዚህ አልወጣም፣ ህዝባዊ አመፅ ነበር። የዚህ ሁሉ ቅንብር አቀነባባሪው በጣም የሚገርማቸው ነገር ኤርትራውያኖች መሆናቸው። አሁን ከኢቶሪካ ጀርባ ያለው ማን ነው? ሻዕቢያ ሆኖ ተገኘ። አጫሉ በጀዋር ተበላ፣ ፖለቲካ ሰራ፣ ወታደሩ ሕጂ ብድሕሪ ቴዲ ኣፍሮ ካሴት ከውፅእ ዋላ ደርፊ ከውፅእ ገለ ዝብል ኣብ ማሕበራዊ ሚድያ ዳርጋቲ ቫይራል ኮይኑ ሎ ኢትዮጵያውያን ክዛረብሉ ትሪኡ ኣለኹም። ሓንሳብ ተኸድኪሉ ዶ ንሓሙስ ክትወፅያ ገለ ዝብል ኢንተርቪው ውዕል ኮሚታት ብዙሕ ነገር ኣለዎ። ግን እንታይ እዩ ሓደ ብዙሕ ነገራት ምልዕዓላት ክፈጥር ስለ ዝኽእል ጥንቃቐታት ግበሩ። ኣብዚ ሕጂ እዋን ኣዲስ ኣበባ ብዙሕ ምንቅስቃሳት እዩ ዝረአ ዘሎ። ህዝቢ ኣንጻር መንግስቲ ንኸይለዓል ዕግርግር ንኸይፍጠር ትወፅእ ድያ ገሊኣ ኣይትወፅእ ድያ ወይ ከዓ እቲ ምስ ወፀት እውን እቲ ደርፊ እውን ህዝቢ ዘለዓል ክኸውን ይኽእል እዩ ገለ ዝብል ትሪእዎ ኣለኹም። ብድሕሪት መን ኣሎ ብለኩም ኣሎ? ሻዕብያ ኣሎ ብለኩም ኣሎ። ብድሕሪት ቴዲ ኣፍሮ ሻዕብያ ኣሎ ብለኩም ኣሎ። እዋ ሻዕብያ ተዘይሎም ፖለቲካ ዝተዛረቡ ኮይኑ ይስምዖም እዩ። ሻዕብያ ነዚኣቶም ደሞም ኢኻ ትቕይረሎም። እዞም ኣብ ኢትዮጵያ ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ተጋሩ ከም በዓል እዚኣቶም ገለ ሓዋዊስካ ደሞም ከይቀየርካሎም ዝኾነ ነገር ሻዕብያ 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 ባክ እምበር እዚ ጉዳይ እዚ ብጣዕሚ ኣዝዩ እንዳኸፍአ እዩ ዝኸይድ ኣሎ። ጥንቃቐ ግበሩ። ዋላ እዚ ሰሙን ክልተ ሰሙን ብዝተኻለኩም መጠን ቀልጥፍ ኢልኩም ገዛ ዋላ ስራሕ እውን ተዘይከርኩም ተመራፂ እዩ። ዛነ ንኤርትራውያን ዳበር ናይ ካልእ ወላ ሓደ ፀገም ዘለዎ ይኮነን። ባዕሎም እቶም ኢትዮጵያውያን ነንሕዶም ስለ ዝፋለጡ ኣብቲ ናቶም ጉዳይ ኣትየ ክዛረብ ኣይደልን። ኤርትራውያን ግን ተጠንቀቑ። ዋላ ኣብዚ ሕጂ ሰሙን ስራሕ ተዘይከርኩም ተመራፂ ብዙሕ ነገራት ይኸይድ ስለ ዘሎ ጀርባ ያለው ማን ነው? ሻዕቢያ ሆኖ ተገኘ። አጫሉ በጀዋር ተበላ፣ ፖለቲካ ሰራ፣ ወታደሮች ሞቱ፣ ሰዎች ተገደሉ። አጫሉ ተረሳ። ያመጣው ለውጥ አለ የለም። የምሰገው አሁን ቴዲ አፍሮ አንድ ነገር ቢሆኑ ሻዕቢያን ያስገደለው ህወሓት ነው ያስገድለው፣ ዲያስፖራ ነው ያስገድለው። የዚህ ደግሞ ምክንያቱ ምንድነው? ያሰቡት ህዝባዊ እምቢተኝነትና ያሰቡት መፈንቅለ መንግስት በዚህ ብቻ ነው የሚባለው ውሳኔ ነው ዛሬ ዲሲ ላይ በስብሰባ በድብቅ የተሰበሰበው። እስከ ማስወገድ ሊደርሱ ይችላል። ሕጂ እንታይ እዩ ሰራቕ መዋባዕሉ ይላፋለፍ ንሕና ቴዲ ኣፍሮ እንታይ ገይርና? ቴዲ ኣፍሮስ ወልሓድ ደራፋ እዩ። ከም ኤርትራውያን ከዓ ብዛዕባ ቴዲ ኣፍሮ ንኢትዮጵያውያን ንምልከት ግን እንታይ እዩ እቲ ስርዓት ብልፅግና ከም ሃጫሉ ባዕሉ ዝኾነ ነገራት ከም ዘሎ ብድሕሪት ፍሉጥ ነገር ከም በዓል ጀነራል ሰዓረ ማለት እዩ። ቴዲ ኣፍሮ ከዓ ከምኡ ክገብርዎ ይሓስቡ ኣለዉ ግዲ ኮይኖም እንታይ እዩ ቅድሚ ምግባሮም ሻዕብያ እዩ ዝኾነ ነገራት ቴዲ ኣፍሮ እንድሕር ዳ ኮይኑ ሻዕብያ እዩ ብድሕሪት ዘሎ ዝብል ነገራት እዚ ንህዝቢ ኢትዮጵያ ከተደናግሮ ይትኽእሉ ኢኹም። ዓሌታውያን ስለ ዝኾንኩም በቲ ናይ ዓሌት ተጠቂምኩም ኣብ ልዕሊ ቴዲ ኣፍሮ ገለ ክትገብሩ ተሓስቡ ከም ዘለኹም ባዕልኻ ትላፋለፍ ኣላ። እንታይ ጭጭብጥኻ መርትዖ ምፅእ ድሕር ዳ ኢልካ መርትዖ ጭብጢ ከምፃልካ ይክእል። እዛ ትዛረበላ ዘለኻ ሻዕብያ ዝብል ኣምፃልና እንድሕር ዳ ኢልካ ከምፃልካ ይክእል። ሻዕብያ ከዓ ኣብ ዝርካሽ ወዲ ርካሽ ኣብ ሓንቲ ዝሞተት ሃገር ንሕና ከም ኤርትራውያን ኢድና ክነንስሓ ይደሊና። ቴዲ ኣፍሮ ከዓ ዕድመ ጥዕና ንሃቦ እንታይ ጌርና ሞ እንታይ የቢልና? ፖለቲካ ራእዩ ብዘየገድስ ሕማቅ ንምነ ኣይኮናን። ዋላ እቶም ሕማቅ ዝተተምነዩ ከማን ባዕሉ እግዚኣብሔር ጠርኒፎም ዳ እምበር ንሕና ከም ኤርትራውያን ኣብ ኮሚታት ንዋፈር ኣይኮናን። ቦርድ የሆኑበት ማለት ነው። የቦርድ መሪ የሆኑበት እነ ነብዩ ባዬ ያቀረሹበት ማለት ነው። ይቅርታ ለወርዱ በጣም አድማጮቻችን፣ ይሄ የሚመጥናችሁ ወርድ አይደለም። ከዚህ በፊት ገልጬዋለሁ። ነብዩ ባዬ የሚባል በጣም ነውረኛ፣ አቶ ባዬ ንጋቱ የሚባሉ በጣም ታላቅ ሰው አባቱን ታሳቢ በማድረግ በተቻለን መጠን ለመቆጠብ ብዙ ሞክረናል። ግን ከዕለት ወደ ዕለት
በጣም እጅግ ነውረኝነቱ የገፋ ክፋቱ የገፋ ሄዷልና ማንኛውም የማህበረሰብ ክፍል እንዲህ ያለውን አድርባይና ነውረኛ በእውነቱ በይፋ ሊታገለው ይገባል የሚል እምነት ነው ያለን። ዞሮ ዞሮ የመገናኛ ብዙሃን ባለስልጣን የሚባለው ክፍል በአርትስ ቲቪ እና ቴዲ አፍሮ ያደረጉት ስምምነት ነበረ። ስምምነቱ በመግለጫ የመስጠት ነው። በአርትስ ቲቪ ቴዲ ስለ አልበሙን በተመለከተ ማብራሪያ ለመስጠት ለመገናኛ ብዙሃን በሙሉ መግለጫ ለመስጠት ግን ይሄንን ሆስት እንዲያደርገው ስምምነት ላይ የደረሱት ከአርትስ ቲቪ ጋር ነው። በዚህ መካከል አርትስ ቲቪ የቴዲ አፍሮን ኢትዮሪካ መግለጫ ለማስተላለፍ ስምምነት መፈራረማቸውን ተከትሎ የኢትዮጵያ መገናኛ ብዙሃን ባለስልጣን እገዳ ክልከላ በማድረግ በዛሬው ዕለት የአርትስ ቲቪ ኃላፊዎች በአካል የኢትዮጵያ መገናኛ ብዙሃን ባለስልጣን ግቢ በመሄድ ሪፖርት እንዲያደርጉ ነው አስገዳጅ ሁኔታ ያስቀመጠው። በዚሁ መሰረት የአርትስ ቲቪ አመራሮች ወደ የኢትዮጵያ መገናኛ ብዙሃን ባለስልጣን ዛሬ ቀርበው ረፋዱ 11 ሰዓት ገደማ በአንዋሚን ጠዋት 11 ሰዓት 5 ሰዓት በኢትዮጵያ አቆጣጠር ማለት ነው። ጠዋት 5 ሰዓት ቀርበው ተጠይቀዋል። ያደረጉት ስምምነት ከቴዲ አፍሮ ጋር ምን እንደሆነ እነሱ የመገናኛ ብዙሃን ሚና መወጣትና ቴዲ አፍሮ የሙዚቃ አልበሙን በተመለከተ የሚሰጠውን ማብራሪያ ወይም መግለጫ ለህዝብ የማድረስ ኃላፊነት እንደሆነ አንስተዋል። ባለስልጣን መስሪያ ቤቱ ይህንን ማድረግ እንደማይቻል ገልጾ የቴዲ አፍሮ አልበም በይፋዊ መግለጫ እንዳይሰጥበት እና አርትስ ቲቪ ይህንን እንዳያስተናግድ ክልከላ ጥሏል። ይሄ ሁኔታ ዝም ብሎ ለአንዳንዶች ተራ ቢዝነስ፣ አንዳንዶቹም ተራ እልህኝነት ውስጥ የከተታቸው ይመስላል። ነገር ግን ትንሽ አፍታተን ነገሩን በጥንቃቄ ማየት እንደሚጠይቅ ነው የተረዳሁት። ስንነጋገርበት ከአንዳንድ ሰዎችም ጋር ምን እየተፈጠረ ነው፣ ምንድን ነው እየተካሄደ ያለው የሚለውን ለማጥራት ሞክረናል። በነገራችን ላይ የኢትዮጵያ መገናኛ ብዙሃን ባለስልጣን ተብሎ ከኢትዮጵያ መገናኛ ብዙሃን ባለስልጣን የቴዲ አፍሮ አልበም በተመለከተ መግለጫ እንዳይሰጥ ክልከላ ያደረገውና አርትስ ቲቪ ባለስልጣናት የአርትስ ቲቪ ባለስልጣናት ማብራሪያ ለመስጠት የኢትዮጵያ መገናኛ ብዙሃን ባለስልጣን ግቢ እንዲገኙ ጥሪ ያደረገው ዮናታን ተስፋዬ ረጋሳ ነው። ዮናታን ተስፋዬ ረጋሳ ራሱን ዮናታን ተስፋዬ ረጋሳ በሚል ስም ከመጥራቱ በፊት የሚታወቀው ዮናታን ተስፋዬ በሚል ነው። በነገራችን ላይ ሕጂ ብዙሕ መዘዝ ብዙሕ ጉድ ይደሎ ከምዚ ክሰምዖ ፀናዕኹም ተኸልኪሉ ዶ ተቢሉ ዶ መንግስቲ ኢድ ኣለዎ ገለ እንዳተባሃለ እዚ ጉዳይ እዚ ናበይ ዝኸይድ እንድሕር ኢልና ብጣዕሚ ተኣፋፍሪ ጉዳይ እዩ። ብሕልፊ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ኣዲስ ኣበባ ዘለኹም ኤርትራውያን እዚ 5-4 መዓልቲ ብዝተኻለኩም መጠን ምንቅስቃሳትኩም ድሮት ከም ትሪእዎ ዘለኹም ብዙሕ ምንቅስቃሳት ናይ ፖሊስ ናይ ድህንነት ናይ ፀጥታ ኣዲስ ኣበባ ኣብዚ ሕጂ እዋን ብከምኡ ምርጫ ዝተኣሳሰር ከምኡውን ህዝቢ ንኸይለዓዓል ኣብ ዝሓለፈ እዋን እውን ኢትዮፎርም ዘርጊሕዎ ነይሩ። ንሕና ንህዝብና ኢና መልእኽቲ ነመሓላልፍ እንተቲ ጉዳይ ግን ጉዳይና ኣይኮነን እንዳማዓረ ይኸይድ ኣሎ እንዳማዓረ ይኸይድ ኣሎ። እቲ ጉዳይ ፅቡቅ እዩ ዘሎ እሞ ሰሰናዩ ላይክ ሸር ኣይትሕመቑ። ሰዓት 6 በርሊን ታይም ክቡራት ተኸታተልቲ ጋሻ ኣለና። ጋሻ ኣዝዩ ኣገዳሲ ጋሻ ብዝተኻለኩ መጠን ሰዓት 6 በርሊን ታይም ኣብዚኣ ኸሪአኩም እየ ትፈልጥዎ ይኹም ብጣዕሚ ኣገዳሲ እዩ። ብዝተኻለኩ መጠን ክትከታተሉ ተስፋይ ስቲፋኖስ ሚላኖ ወዲ ፀብራይ ብዛዕባ ነዳዲ ኩሉ ነገር ዕሙቕ ዝበለ ኣፍልጦ ብዛዕባ እቲ ዝካየድ ዘሎ ኩነታት ኣፀቢቑ ስለ ዝፈልጦ ብዓውደ ትምህርቲ እውን ስለ ዝተመረቐ ኣብ ዝተፈላለየ ቦታታት እውን ክሳብ ኢራን ከምኡውን ስዑድ ዓረብ ተንኩለን ኣለዋ ዝበሃላ ፅቡቅ ገይሩ ስለ ዝፈልጦ ሰፊሕ ዝኾነ ኣስተምህሮ ኣዝዩ ናብ ኩሉ ንክባፃሕ ሸርበሎ ሰሰናዩ ወድሓንኩም የቐኒየ
بجزء قلتم زوجي دفين زركت ዘሎ እግዚአብሔር ካባል ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ ትንኪራ ወይ